تون مون کي هڪ ڳالهه ٻڌاء، توکي اڄ ڏينهن تائين جهيڙن، فسادن ۽ ڦڏن مان ذلت کان سواء ڇا مليو آهي؟ سچ چاچا، اڄ تائين هڪ ڏينهن به سڪون جو ناهي مليو. نه چئينس ڌيء، هي جيسيتائين جهيڙو نه ڪري، هن کان ماني هضم ڪونه ٿيندي آ. اڄ خير ته آهي، سڀ ڏنڀن وانگر لنگ ٿا هڻو، هان؟ ڄامل، لاهي ڏي اها پوتڙي ته مان مٿي تي رکي ڪري توسان گڏ هندوري ۾ لڏان، ها. نه بابا نه، تون سموري زمين کپائي هٿيار وٺ، جيڪو توکي ڏسي نه ٺڪاء بندوق ڪرائينس، بس رڳو تون ائين ڪر. اجايو مٿو ڦريو اٿئي. آهي سڄي ڳوٺ ۾ اهڙو ڪو عزت وارو انسان جيڪو تنهنجي عزت ڪندو هجي؟ توهان گهر جا ڀاتي منهنجي مٿي ۾ ڀت ٿا رچيو. باقي ٻين کي مان سٽي سوڙهو ڪرڻ ڄاڻان ٿو. ڏس بابا، هن مهل تائين جيڪو ڪجهه تو ڪيو، ان جا عذاب اسان سٺاسين. انهن کي ڇڏ. هي منهنجي هٿن کي ڏس. هاڻي جهيڙو ڇڏ. سمجهي ويس. سمجهي ويس ته اهي سبق توکي پنهنجي ماء جا آهن. هي چاهي ٿي ته مان پنهنجي ڀاء جي زندگي بچائي سگهان. امان کي وچ ۾ نه آڻ. مون کي رڳو ايترو ٻڌاء ته رحمان تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ رحمان ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ اها توکي ٻن ٽن ڏينهن ۾ خبر پئجي ويندي. جنهن ڏينهن راڻي سان گڏ ڳوٺ جي چوواٽي تي ٻنهي جا لاش وڻ ۾ ٽنگيل ڏسندين. مان ته اهو ڪونه ڏسي سگهندس. رڳو صرف هاڻي مون کي پنهنجي لاء ئي سوچڻو آهي. ڇا پنهنجي لاء سوچيندين؟ ها؟ ڇا پنهنجي لاء سوچيندين؟ ڇورا، مون کي تنهنجي ٻولي سمجهه ۾ ڪانه ٿي اچي. صبح سان سڀ ڪجهه سمجهه ۾ اچي ويندو. ڄمون، هي ڇا پيو چئين؟ تون هن کي ڪهڙيون پٽيون پڙهايون، ها؟ مون کي لڳي ٿو ته هاڻي موچڙي ۾ ڳن وجهڻو ئي پوندو. شير شاهه جو شڪرو، گهر جا ڪڪڙ نه ماريندو ته ٻيو ڇا ڪندو؟ مان توکي شير شاهه جو شڪرو ٿو لڳان، ها؟ مان توکي شير شاهه جو شڪرو ٿو لڳان؟ لڳي ٿو ته توهان ماء پٽن ڪا ڊل ٺاهي آ. بابا وقت پڇي ناهي ايندو، سو سڄڻ سو دشمن، ڪير اسان جي ڪيتري حفاظت ڪندو؟ چاچا پاڻ کي هتي ناهي رهڻو ۽ نه ئي وري ٻني ٻارو ڪرڻو آ. ڀلا ڪيڏانهن هلنداسين؟ بابا خدا جو جهان ڪيڏو آ، ڪيڏانهن نه ڪيڏانهن هلنداسين، جتي جابر جي ملائڪن کي به خبر ڪونه پوندي. في الحال تڪڙ نه ڪيو منهنجي امڙ. جيڪو به قدم کڻبو، سوچي سمجهي کڻبو. چاچا سوچڻ به اهو آهي، سمجهڻ به اهو آهي. خدا اسان کي نئين زندگي ڏني آهي. هتي ڪونه رهبو. مان هاڻي راڻيء کي ڪنهن به مشڪل ۾ ڏسي نٿو سگهان. بابا، هاڻي مان به رحمان جي جدائي جو زهر ڪونه پي سگهندس. اسان سڪون جي زندگي گذارڻ ٿا چاهيون. جيڪا توهان جي مرضي آهي. مان توهان ٻنهي جي خوشين ۾ خوش آهيان. الائي ڇورا ڪاڏي ويا آهن، هن مهل تائين آيا ئي نه آهن، الائي ڇا ٿيو اتي. لڪ لڳا ته ڀلائيندم، اها خبر امان کي ٻڌائيندم. ڪيڏي مهل ٻڌائينديس، ٻڌائي ڇڏيس. اڙي هاڻي ڇڏيو ڳائڻ کي ڇورا، اهو ٻڌايو ته اتي ڇا ٿيو، ڪا خبر پئي؟ امان خبر پڪي آ، اسان پنهنجي نڪين ڪچري وارن ڪنن سان صاف صاف ٻڌي آيا آهيون. پوء جلدي اهو ٻڌايو نه. شير وارا منهنجي انتظار ۾ ويٺا آهن. الله ڪري اهو محراب ٿئي ڪوڙو ته ڪنس پٽ حلال. امان، لڳي ٿو تنهنجو اهو خواب پورو ڪونه ٿيندو، بلڪه ابتڙ ٿيندو. ڇورا هاڻي ڀونڪو به سهي ته ڇا ٻڌي آيا هو؟ امان، ڳالهه ٻڌائڻ کان پهرين پئسو ضروري آ، پئسو مجبوري آ. پئسو ضروري آ، پئسو مجبوري آ. هاڻي بس، ڳائڻا پيدا ٿيا آهن. شرم ڪونه ٿو اچيو، مان کان رشوت وٺندؤ. امان، هونء ته ڪونه ڏيندي آهين، اڄ ته واري ۾ آئي آهين، ڪڍ نوٽ نوٽ. ۽ جيڪڏهن نه ڏيانو ته ڇا ڪندؤ؟ ته پوء اڄ واريون خبرون ٽيليويزن تي اچڻ کان اڳ ۾ ختم ٿي ويون. اجازت ڏيندا. خدا حافظ. وڏا ڪي بي حياء ڇورا هو. چڱو، ڏيانو ٿي، مليانو ٿي منهن تي ٽانگي. وٺ، پئسن کان وٺ، سواء ڳالهه نه ٻڌائيندا مون کي. نذيرا، تون منهنجو ننگ آهين. هتي رهڻ چاهين تڏهن به تنهنجي مرضي. جي مون سان هلين ته منهنجي اکين تي. پر پٽ تون وڃين ڪيڏانهن ٿو؟ امان مان شهر وڃي رهندس. پوء مان هتي رهي ڇا ڪندس؟ چاچي جي دڙڪن ۽ پادرن ۾؟ مان به توسان گڏ هلندس. ابا تون مون کي اڪيلو ڇڏي وڃي شهر ۾ رهندين؟ ها امان، جي مان جهيڙن ۾ مارجي ويس، ڇا تون اهو صدمو سهي سگهندين؟ مان مرڻ نٿو چاهيان. هي منهنجي زندگي، هي منهنجي زندگي منهنجي ناهي. ها ابا، ڀلي وڃي رهه، جتي به رهندين جيئرو ته هوندين. بند ڪر! بند ڪر اها بڪ بڪ! سچ برداشت نه ٿي. ها؟ چماٽ ڇو هنئي؟ ڇو هنئي چماٽ؟ بندوق ڀري منهنجي سيني ۾ هڻي ڪڍي ها يا ڪاتي کڻي منهنجي زبان وڍي ڇڏي. پوء مان توکي ڪجهه به ڪونه چوندس. ڄمل، اڄ تون پنهنجي ڀاء جو پلاند وٺي ڇڏيو. اڄ منهنجو پٽ منهنجي اکين ۾ اکيون ملائي ڳالهائي ٿو. بس! امان کي نه چئه. مون سان ڳالهاء، مون سان. هوش سنڀالڻ کان وٺي مون توکي جهالت جي انڌي گهوڙي تي سوار ڏٺو آهي. تنهنجي انهيء جهالت مون کي هي گهر ڇڏڻ تي مجبور ڪيو آهي. مان جاهل آهيان، ها؟ مان جاهل آهيان ۽ تنهنجي مٿي ۾ عقل جا درياء ٿا وهن. وڃ، جاڏي وڻيئي وڃ، پر نذيره توسان گڏ نه هلندي. مان پنهنجي مڙس سان ويندس، مون کي هتي ناهي رهڻو. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء توهان ٻئي هتان نه ويندؤ. مان ڏسان ته هن گهر مان ٻاهر قدم ڪيئن ٿا ڪڍو. نذيره، تون تيار ٿي ويهه. اڄ ڏسان ته بابي ۾ ڪيتري همت آهي. مون کي ڪيئن ٿو روڪي ڏيکاري. ماسي صاحبه، اها پڪي ڳالهه آ؟ هائو ابا، اها سچي ڳالهه آهي. جڏهن مون ٻڌو نه، مان به ڏاڍي خوش ٿيس. ڪجهه ته هن جابرڙي جي مڳي لٿي. ٻيلي زيبو، ماني هاڻ بابي جو حق آهي. مون ته چيو هو نه ته حقيقت جي خبر پوڻ کان پوء توهان مون کي بسريون کارائيندؤ. توڏي وڃ ٻه ٽي بسريون ته پچايان. زيبو، هاڻ بابا کي ڍؤ ڪراء. مان سالو ۽ شريف کي ڏسان ٿو. دولاري گهرائي سڄي ڳوٺ ۾ بابا کي گلن جا هار پارائي سرگس ٿا ڏياريون. ڀلي پوء چاچا جابر جا جيرا بڪيون جگر جلن. شير، توهان ڀائر وڃي ٻاهر ناچ ڪيو. مان گهر کان ٻاهر ڪونه نڪرندس. جيڪڏهن مان گهر کان ٻاهر نڪتس نه ته ادا جابر مون کي ماري ڇڏيندو. مئا ممڙا، معنيٰ ته تون مرڻ تائين گهر ۾ پيو هوندين. نه لڳو اٿئي ادا جابر جو هٿ، تڏهن ٿي ڪڏ ڏئي ڳالهائين. ٻڌ شير، جيڪڏهن مان مري وڃان نه ته منهنجي قبر هن گهر ۾ ٺاهجان. نه ته جابر خان مون مئل مان به ڪونه مڙندو، قبر مان ڪڍي ڪٽيندو. بابا، جيڪڏهن اڄ کان پوء چاچا جابر تو مٿان آڱر اڀي به ڪئي نه ته پوء منهنجي ماني ڪتن کي ڏجو. ڪتن جي پوء سوچجو، پهريون مون کي ته ماني کارايو، منهنجو ساهه ٿو وڃي. وڃ مومل، پڻهين جي ماني کڻي آ، بک تي اصل هانء ٿو ڏريس. ڏي خبر سوٽ، اٿئي ڇا لڱن ۾ خارش؟ نه سوٽ، مون کي ڪنهن سان به جهيڙو ناهي ڪرڻو. توهان جهيڙا وڃي بابا سان ڪيو. مون کي توهان جي. مدد جي ضرورت آ. مدد؟ سوٽ شهر وڃڻ جي لاء ڀاڙو کٽو ٿي جا، فقيرن جهڙو منهن ڪيون بيٺو آ. مان هميشه جي لاء هي ڳوٺ ڇڏي شهر وڃڻ ٿو چاهيان، پر بابا وڃڻ نٿو ڏئي. پوء پڻهين کي هلي اسان پٽڪو ميڙ ڪيون. نه، توهان بابا ۽ بابا جي واٺن جو اوسيتائين رستو روڪ ڪيو، جيستائين مان نذيران کي وٺي هي ڳوٺ ڇڏي نٿو وڃان. سوٽ ڏي ته خبر، باٺل سچ پچ ڀاڙي ڪري وڌئي ڇا؟ سال سوڌو ڀڳو ٿو وڃين. ڀلو سوٽ ڀلو، اصل ڀلو ٿو ڪرين. بڇڙي ٿيڻ کان ڀڄي وڃڻ ڀلو اٿئي. پر مون کي هڪڙو ڏک ٿيندو ته منهنجو هڪڙو دشمن کٽي پوندو. اڙي ڏي، ڇا تي اچي سوٽ کي ورائي ٿو. هلو ته هلي ڳوٺ ۾ بابي جي سرڪس ڪرايون. ابي جي سرڪس ڪانه ٿينديئي، چاچي جي سرڪس ٿينديئي، چاچي جابر جي. سوٽ، تون وڃ، تون وڃ ڀاڄائيء کي ٻاهر ڪڍي بيهار. اسان اچون ٿا، پوء اسان ڄاڻي، چاچو ڄاڻي. ڪيئن ٿا؟ ڀولو، هاڻ منهنجي عزت جو مسئلو آهي، عزت جو. تنهنجي عزت اسان جي عزت آهي جابر خان، تون رڳو حڪم ڪر. جابر خان، رحم ڪيوس، توهان جو پٽ آ. نه داد نه، جيڪڏهن اڄ ان تي رحم ڪيم ته منهنجو پٽڪو ليڙون ليڙون ٿي ويندو. ٻڌو هوندوئي ته جڏهن ڪتو ڇتو ٿيندو آ، اهو مالڪن کي سڃاڻيندو آ ۽ جڏهن ماڻهو ڇتو ٿيندو آ، اهو پنهنجي بازن ۾ چڪ هڻندو آ. جابر خان، تون صحيح ٿو چوين. وڃو، وڃي ڳوٺ جي ٻنهي رستن تي بيهي رهو. جيڪڏهن ڇورو مون وارو هٿ اچيو ته ان جو مٿو ڦاڙي هن اوطاق تي اچي ڦٽو ڪيوس. مولو، شير وارا رڪشي ۾ سو به ڏنڊن سان. لڳي ٿو ته ڪا گڙٻڙ آهي. هل ته هلو. ڇاڙي ڇا مرضي اٿو؟ شير، تو اهو سٺو ناهي ڪيو. ويجهو اچي ڳالهاء، ويجهو. ٿورا هو نٿا ٻڌون. اسان ويجهي ڪونه ٿا اچون. توهان کان پاڻهي جابر خان پڇندو. بولو، هل واپس هلون. اي ڀڳا ٿا وڃو ڇا؟ جابر خان اسان موٽر سائيڪل تي انهن جي پويان پياسين پر شير وارا اڳ جهلي بيهي رهيا. ۽ پوء توهان پويان پير ڪري ڀڳؤ. جابر خان، توهان شير وارن لاء ويهڻ جو ڪونه چيو هو. شير وارن سان وڙهو ها نه ته وري توهان ئي ڪاوڙجي وڃو ها. دل ته چوي ٿي ته توهان ٻنهي کي ٻڌي ڪتا بڇايان. توهان ٻنهي کي اکين ۾ مرچ وجهي مون وارو ڇورو هليو ويو. اسان کي اکين ۾ مرچ شير وارن وڌا آهن جابر خان. خير آ مولو، حالي شير وارا اڏامي وٺن، اڏامي. زيبل ڪي خبرون چارون ته ٻڌائين ۾. اي ماسي نه مون وٽ ريڊيو نه ٽيلي وزن توکي خبرون ڪٿان ٻڌايان. آئي جو آهي ماسي صاحبه خبرون کڻي. ها ماسي ٻڌاء ڪهڙيون خبرون کڻي آئي آهين. اي ڇوري تون ته ڪو چپ ڪر ڪو وات کي لغام ڏي. زيبل ڳالهه ٻڌي اٿئي اهو جيڪو جابر جو پٽ فراز آهي نه زال کي وٺي شهر ڀڄي وي. ڇو شهر ڀڄي ويو؟ ڪرين نه پيء جي ڪري اسان سان جهيڙا. زال وٺي شهر ويو. اهو فرازڙو ڇا جهيڙا ڪندو هو؟ الله حياتي ڏي زيبل جي مڙس شير کي ۽ ان جي ڏيرن کي. شينهن جوان آهن، شينهن جوان. زيبل، هاڻي ته تو وارو سهرو به مڙس ماڻهو ٿي ويو آ. اهو ٿيندو مڙس ماڻهو، سو ڏيهه ڏسندا. مڙئي منهنجي مڙس جو دماغ خراب ٿيو آ. گڏهه کي گل پارائي وتندو شهر ۾ جهومريون هڻندو. ڀاڄائي، بابي کي ائين ڳالهائيندي شرم نٿو اچي؟ سهرا به پيء جي برابر هوندا آهن. ڇوري، جيڪڏهن منهنجو پيء ان ممڙي جهڙو هجي ها نه ته جيئرو ئي قبر ۾ پوري اچانس ها. هل هاڻي هل، اندر وڃي ڪمري ۾ مر. سهرا به پيء برابر هوندا آهن. ڇوريء جو ڳالهائڻ آ. ائي زيبل، اڳي ته مون کي شهر وارن جواب ڏئي ڇڏيو. هاڻي تون ئي ڪا مهرباني ڪر، ڏي ڇوري جو سڱ وٺي. ڪهڙي مهرباني ڪيئين؟ تون ڪو ٿورن مڃڻ جهڙي آهين؟ ڇو ڇوري، توکي وري مون مان ڪهڙو ڪان لڳو؟ هان، ۽ ڏير به تنهنجي سڳي ڌاڳي ۾ آهن، شهر به تنهنجي چوڻ کان ٻاهر ڪونه ويندو. هان، پنهنجي مومل جو سڱ مون کي وٺرائي ڏي نه، منهنجا به ٻه پٽ جوان ويٺا آهن. منهنجا به ٻه جوان ڏير ويٺا آهن، جيڪڏهن سڱ اٿئي ته ڏي وٺ ڀلي ڪر. واهه ڙي واهه، هان، جيڪڏهن مون وٽ سڱ هجي ها ته مان ڪڏهوڪ جا پنهنجا ڇورا نه پرڻائي وٺان ها. ۽ تون ئي مهرباني ڪر، مان رن زال آهيان، وري به تنهنجا ڏير پرڻجي پوندا، مون واري ڇورن کي ڪير سڱ ئي ڪونه ڏيندو، مون مهل سڱ وٺي ڏي مين. مائي، چچڙ وانگر چنبڙي پئي آهين. او زيبل، مجبوري اٿم، تڏهن ٿي پئي توکي ايلاز منٿون ڪيان، چوين ته هي رئو لاهي کڻي پيرن تي رکانء، هٿ ٿي ٻڌانء، وٺي ڏي مون مهل جو سڱ مون کي. بس هاڻي بس، وجهان ٿي تنهنجي پٽن جي ٻوٿ ۾ ڌوڙ، وٺي ٿي ڏيانء سڱ. منهنجي پاڻ ان ڇوريء مان جان ڇٽي پوندي، روز روز پيء جو پاسو کنيو ويٺي آ. زيبل، پڪ ڏي ته ڪڏهن لٽو ۽ مٺائي کڻي اچان. تون ملهي کي وٺي اچ، نڪاح وجهي گهر وٺي وڃ. مائي اٿ، وڃي گهر مر. مان گهر ڀاتين کي راضي ڪيان ته پوء ٻڌائينديمانء. هاڻي هل ٽر. هاڻي اها پڪ ٿي. ائين نه ٿئي جو وري مون کي ٻيهر تون ڌوڪو ڏين. زيبل جي زبان هڪ آ. هاڻي تون هتان ٽر هل. چڱو وڃان ٿي وڃان. مائي چڙ نه. نذيرا، هي جهڙو به گهر آهي. پاڻ کي گڏجي هتي ئي رهڻو پوندو. فرهاد، جهڙو به گهر آهي پر سڪون ته هوندو نه؟ ها، ان سڪون خاطر ئي ته پنهنجا رشتا ناتا ختم ڪري هتي پهتا آهيون. نذيرا، مان هن شهر ۾ ڏينهن رات محنت ڪندس. ڇو نه مون کي هن شهر ۾ مزوري ڪرڻي پئي، اها به ڪندس، پر ڳوٺ، ڳوٺ واپس ڪونه هلندس. فراز، مان به توسان هر ڏک سک ۾ گڏ هوندس. نذيرا، هڪ ڳالهه مون بابا جي ڪري ڪڏهن به ظاهر نه ڪئي، اها اڄ توکي مان ٻڌائڻ ٿو چاهيان. ڪهڙي ڳالهه؟ نذيرا، زال ۽ مڙس جو رشتو سچ جي بنياد تي هلندو آهي ۽ اهو سچ مان توکي ٻڌائڻ ٿو چاهيان. ڇا تون ٻڌي سگهندي؟ ڇو نه ٻڌي سگهندس، آخر مان تنهنجي زال آهيان. نذيرا، عورت پڙهيل لکيل هجي يا اڻپڙهه، پنهنجي مڙس ۾ ڀائيواري برداشت ناهي ڪري سگهندي. فراز، تون چوڻ ڇا ٿو چاهين؟ نذيرا، توکي خبر ناهي، توسان شاديء کان پوء مون شهر ۾ عشق جي شادي ڪئي. جنهن کان اڄ ڏينهن تائين جدائي جو زهر پيئندو رهيو آهيان. جنهن سان پيار جا پيچ اڙيا، سو منهنجو ناهي رهيو. جنهن سان پيار جا پيچ اڙيا، سو منهنجو ناهي رهيو. مقدر جو لکيو مالڪ، ڏسو ڇا مان ڇا ٿي ويو. مقدر جو لکيو مالڪ، ڏسو ڇا مان ڇا ٿي ويو. ٻي شادي؟ فراز تو ٻي شادي ڪئي آ؟ ها؟ ڪير آهي اها؟ ٻڌاء نه ڪير آهي اها؟ آهي ته بابا جي دشمني ٿي، پر منهنجي محبت، منهنجي عزت ۽ منهنجو ننگ آ. نذيرا، نذيرا، ڇا تون هن کي پاڻ سان گڏ رهائيندين؟ فراز، تون منهنجو مڙس آهين ۽ مڙس جي عزت هر زال کي پياري هوندي آهي. هو ته وري به تنهنجي محبت آ. مان ته هن کي پنهنجي اکين تي ويهاريندس. تون وڃ وٺي اچيس وڃي هن کي. نصيرا، جڏهن اهو وقت آيو ته هن کي مان ضرور وٺي ايندس.